مرچی کہ ہما قصہ مئے ہمراہ مارا گون انت گو یک میجیشنے، جادوگرے، عبداللہ جادوگر۔ من اسکول ءَ رواں، مطلب ما استیں پہلا منا گد گورائیں منی دگہ کلر ما دیم پہ دیم، مطلب مردمانی یک سیکنڈ یہ توکا وتی گداں چینج تبدیل کت کناں۔ جی ہاں۔ ما صرف دیما تریناں اے سائیڈ ءَ، پدا دیما مردمان، مردم دی منی اسے شٹ مٹ چینج۔ جی ہاں۔ جی۔ اچھا، من عبداللہ، تئی اے گپاں کائیں، مطلب، اے سفر ءِ بنداتی ءَ، نی تو چوکہ گو ما لوگ ءَ وت پریکٹس کنگا آں نا، جی۔ کہ نوکیں نوکیں ایکٹ بیاراں مردماں پیش بداراں۔ بالکل۔ ہمے وڑا تو شاعری یا دگہ ٹیلنٹ ءِ نام گے۔ دگہ چیزے منی تو ذہن ءَ آئے کہ مطلب مئے معاشرہ ءِ توکا دنیگتا اگاں من بگوشاں بھی من لبزانک واناں، من بلوچی واناں یا من جرنلزم واناں، ما تو پہ میڈیکل او انجینئرنگ، ایشی چی علاوہ زیادہ چیزاں چی نہ کناں نا۔ تو گو من میجیشن ءَ لوگا یا سوسائٹی توکا چونے ترا ریسپانس رست؟ منا لوگا چونے یہ چی منی وش نہ بیتا مردم۔ جی ہاں۔ منی پت وش نہ بیتا، منی استیں فیملی وش نہ بیتا، او دنیگہ تک وش نہیں۔ جی ہاں۔ بلے منا سک باز شوق ہے چیزے۔ جی ہاں۔ ما شوق ءِ بنیاد ءَ ما مطلب گپ گوش نہ داشت۔ جی ہاں۔ ما استیں کسی گپ گوش نہ داشت۔ ہاں۔ منا لوگ مطلب باز ٹارچر کتگے اے چیز بار بار۔ ہاں۔ ما استیں وتی کمرہ ءِ توکا کہ نشتگاں، منی سجی مطلب سامان چیز دور دائگ بیتگاں۔ اڑے۔ منی، ہاں، سامان چیز درست دور دائگ بیتگاں۔ بلے ما وتی شوق بندات کتا۔ ہاں۔ او بلکہ انچیں جاگہ ما شتگاں، مطلب انچیں جاگہ مردم استیں منا دگ وڑ سوچتا، دگ وڑ گوشتا۔ جی ہاں۔ انچیں مردم بیتا۔ کہ منا دگہ وڑ گوشتگے، تو بلوچی ئے، تو مطلب اے وڑیں کار کنگے، چی کنگے، مطلب بازیں چیزے گوشتگے۔ بلے ما کسی گپ گوش نہ داشت۔ جی ہاں۔ اور مرچی ما الحمدللہ اے جاگہ ءَ سر آں۔ جی ہاں۔ بلے ما وتی فکر ءَ گندے کہ مطلب یک بلوچ اگا مطلب اے چیز توکا شتا، پہلا بلوچ گڑا منا کہ مستیں کامیاب بیتگوں اے چیز توکا شتا۔ اے آس روکیں اور اے ایشی من دستا کناں۔ جی۔ ایشی لاتے من پر زو۔ ہمیں پر من دستا وتی کوتاں شمے دیما۔ جی۔ ایشانی ما سے میجک جنی۔ نی میجک ما استیں اسکول مطلب ما چی ترتیب جناں، چتو جناں، ما مذاق یک کناں، مطلب نی استیں، ایشا ما استیں۔